بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیش ٹو پردیس وچ۔ انگلینڈ وچ موسم بڑا خوبصورت ہے جی، تکی سکنے ہو، بڑی بڑی گرمی ہے۔ تے میں سمجھا ہوا تساں کی وزٹ کراں لیڈز نی، تے تکی جو میں کتھوں شروع کرن گیا، صرف واکنگ تھرو لیڈز، لیڈز نے ساریاں سٹریٹاں تساں کی پھیرساں۔ تکو جی، اے جعفر آئی گیا جی، پوری لیڈز بیسٹن نی تساں کی سیر کرانی ہے جی۔ تے تکو جعفر اج اے ویڈیو میں بنائی سی، تکی کنو تساں شیخ جنرل سٹور نی۔ تے جعفر لاسٹ ٹائم کون سی جی؟ How are you, Jafar? Alhamdulillah. You okay? How are you, brother? Busy? Wallah, sometime very busy. Yeah, very nice weather in England. Yeah. And Jafar is chilling out. Yeah. Okay. Nice to see you. Nice, thank you. تکو جی، انگلینڈ وچ تساں کی پتہ ہے، موسم خوبصورت ہویا تاں بونس ہی ہونا۔ تے تکو اے سارے دو بھائی بیٹھے ہوئے نے، تے اتھے انہاں پردیس وچ دیس بنایا ہوا ہے، چرپائی سدھی کیتی ہوئی ہے انہاں، تے لسی شسی نے ویٹ کری رہے ہمیشہ۔ کیا ہونا؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہے جی، لاؤ گپ شپ سو سنگیو، پھر انشاءاللہ ملاقات ہونی ہے۔ تھینک یو جی۔ Thank you. Okay Jafar. See you later. بائے بائے۔ اے نالے شام نی واک کرنے آں تے نالے ویڈیو بنانے آں۔ کیا خیال ہے جی؟ لائٹ ریڈ ہوئی گئی ہے، میں وی کھلی جاں۔ نہ، نہ، میں یاد ہے کہ میں کھلتا، میں کھلنے کوئی فائدہ نہیں، جب میں گڈی چ نہ میں ٹرنا۔ جلنے ہیں جی جیٹ پٹرول سٹیشن، اساں نے دوست سلیم صاحب تے مبارک صاحب متاندری وین۔ اے تکو جی انہاں نا سینڈوچ بار ہے، اے شاپ ہے جی، ساڑے سنگی نے، دوست نے۔ نال مارنے انہاں نال گپ شپ تکنے آں۔ اے پٹرول سٹیشن ہے جی، جیٹ تکی سکنے ہو۔ السلام علیکم مبارک بھائی، کیسا میری جان؟ ٹھیک ہے، انجوائے کر رہا ہے؟ کدھر ہے سلیم؟ سلیم گھر میں؟ ٹھیک ہے جی، یہ سارے دوست نے جی، مبارک بھائی، ویپ رکھے ہوئے مبارک بھائی۔ اور مبارک بھائی، آپ سناؤ۔ کیا گپ شپ؟ الحمدللہ، آپ سنائیں؟ دیکھو۔ ٹھیک ہے۔ کیا حال بستن کا؟ ہاں، بستن دیکھو نا، بستن میں ویڈیو بنا رہا ہوں تو میں نے بولا ہے کہ آپ کے پاس بھی آؤں، سلام دعا کروں۔ آیا، کیوں نہیں ہے؟ ٹھیک ہے، آپ اپنا کام کرو پھر، ٹھیک ہے، پھر ملاقات ہوتی ہے انشاءاللہ۔ ٹھیک ہے، خدا حافظ، خدا حافظ۔ اے جی ساڑے دوست نے جی مبارک، ساڑا یار سلیم کونی، جیڑا پتہ ہے میں ٹک ٹاک ویڈیو بنائی سی، تے بڑے چنگے بندے۔ آؤ جی، ہن جیٹ پٹرول سٹیشن چوں نکلی تے اگے اگے جلنے آں۔ ہے ہلز وچ آئے وی ہو تاں کوئی رولا رپا نہ ہوئے، ہنگامہ شامہ نہ ہوئے۔ تکو پولیس آلیاں گڈیاں دو چائی جلیاں نے۔ تکی سکنی ہو پولیس نی گڈی اے پچھے کھلتی وی ہے ایک۔ تے اے وین ہے، کوئی 5 منٹاں نے اندر اندر پولیس آلیاں اے گڈی اپنے قبضے چ کری کے دی ہے۔ اس کی آخنے جی قانون، ٹھیک ہے۔ اساں نے پاکستان وچ تاں تساں کی پتہ ہے نا، پوری دیہاڑی روڈ بلاک کری رکھو، کوئی بندہ نہیں پوچھنا۔ تکی سکنے ہو تساں، 5 منٹاں نے اندر اندر پولیس آلیاں او گڈی اپنے قبضے چ کری کے دی ہے جی۔ سو اے دسنے نا مقصد سی تساں کی جی، تکو پولیس آلے نے گڈیاں دو آئیاں۔ تے 5 منٹاں چ اے وین ہے جیڑی، صرف اس گڈی نا روڈ ٹیکس کونی سی تے گڈی چائی جلی ہے، ٹھیک ہے۔ 100، 150 پاؤنڈ نا روڈ ٹیکس لگنا پیا سالانہ، جیڑا انہاں نہیں سی لوایا ہوا، تاں ہن 400، 500 1000 پاؤنڈ دئی تے ایہہ گڈی اتھوں چھڑواسن جی۔ او جائی رہی ہے گڈی، انہیں اپنے ڈپو چ گھنی جاسن، اتھے مالکا کی جانا پیسی، ٹائم گھنی تے ارینج کری تے فیر جائی تے گڈی چھوڑسن۔ اے جائی رہے نے پولیس والے پچھے، تکی سکنے ہو۔ اے اس گڈی کی کھلایا وسی نے، اس گڈی کی کھلایا وسی نے، اس گڈی کی۔ اے تکو پولیس والے آ جائی رہے۔ اوکے؟ اے تکو۔ انہاں کی چیک کیتا نے۔ انہاں نی MOT کونی، انہاں کی چھوڑ دتا نے۔ اے گڈی ہے جیہڑی تکی کنو تساں آؤڈی۔ اس نے نی MOT کونی، انہاں کی وارننگ دتی ہے نے، صرف کار چلائی سکنے ہو، گڈی گھرے تک کھڑی سکنے ہو، تے اس تو بعد MOT کراؤ۔ اے قانون نہیں ہے، تکو جی، کیا آخنے نو یا قانون جس ملکا چ ہونا ہے، کوئی سفارش نہیں، کوئی کچھ نہیں۔ ٹھیک ہے، سارے ملکا چ، پاکستان وچ تے انگلینڈ وچ اے فرق ہے جی، محض فرق قانون نا۔ جائی رہی ہے جی، ٹرین جائی رہی ہے، تکو۔ تساں کی اے سیر کرانے کرانے ماڑی ٹرین گئی ہے لکڑی، میں ہونا جانا لیٹ۔ اج تساں کی لیڈ نے کچھ پارٹاں نی سیر کرائی ہے جی، تے انشاءاللہ لیڈ ٹاؤنے نی وی سیر کراساں تساں کی۔ اے جائی رہی ہے M1 لندن، تے اس نے نال ہی میں وی دیو اجازت، گھر آلے پاسے جلاں، جے ٹائم واہ واہ لگی جاسی جانے کی وی، ٹھیک ہے۔ میں امید کرنا سنگیو بیلیو کہ اجا نی فوٹیج تساں پسند کرسو، جس نے تساں کی لیڈ نی سیر کرائی ہے۔ باقی وی تقریباً سارے لیڈ نے پارٹاں نی تساں کی سیر کراساں انشاءاللہ۔ تے رضوان سلطان کی اپنے چینل دیش ٹو پردیش وچ اجازت دیو، غلطی گستاخی معاف، زندگی رہی تے انشاءاللہ فیر ملساں کسا ہور پروگرام وچ، کسا ہور آئیڈیا نال۔ میں اچا اچا بولنا پیسی، گڈیاں نا رولا بہوں ہے، ٹھیک ہے۔ تے اپنا تے اپنے ارد گرد نے ساتھیاں نا بہت سارا خیال رکھیا ہے۔ اللہ حافظ۔